آمري ماڳ يا آمريء جو دڙو، آمريء نالي ڳوٺ ۾ ٽن دڙن جي صورت ۾ درياء سنڌ جي ساڄي ڪپ موهن جي دڙي کان 150 ڪلو ميٽر، حيدرآباد کان سئو ڪلو ميٽر پري ۽ درياء سنڌ مٿان آمريء واري پل جي ساڄي ڀر ۾ موجود آهي. هي ماڳ چانهن جي دڙي ۽ رني ڪوٽ جي تقريبن وچ واري حصي ۾ اچي ٿو، جيڪو تقريبن 20 ايڪڙ ايراضيء تي پکڙيل مٽيء جي ننڍن وڏن دڙن جي صورت ۾ اڄ به موجود آهي. سڀ کان اول هن دڙي جو ذڪر مسٽر بزنس 1884 ۾ ڪيو. بعد ۾ مجمدار هن دڙي جي 1929 ۾ کوٽائي ڪئي. مجمدار هن دڙي جي اوچائي تقريبن 40 فوٽ ٻڌائي ٿو، جڏهن ته اتي ٻه دڙا ٻيا به موجود آهن، جيڪي هڪ ٻئي جي بلڪل ويجهو اڄ به موجود آهن. هتان جي رهواسين دولت جي تلاش ۾ دڙي جي پاڻ مرادو کوٽائي ڪئي، جنهن سان هن دڙي کي تمام گهڻو نقصان پهتو. مجمدار هن دڙي جي تري تاڻي کوٽائي ڪئي. دڙي جي مٿان ڪچين سرن جي وستي اسلامي طرز سان ڀريل هئي. اولهه پاسي وارو دڙو جنهن جي اوچائي تقريبن 13 فوٽ کن ٻڌائي وڃي ٿي، جنهن کي دڙو نمبر ٻه به چيو وڃي ٿو، جنهن جي اولهه پاسي پٿر جي زماني جا ڪجهه پٿري اوزار پڻ مليا آهن. هي دڙو، هي دڙو ارڙهن سئو چوٽيهن ۾ انگريز برنس پهريان مينشن ڪيو آمري ڳوٺ جي نالي سان. انهي کان پوء هينري ڪزن ڪتاب لکيو Antiquities of Sindh ان ۾ مينشن ڪيو تاريخي ڳوٺ جي حوالي سان. ان کان پوء جيڪا باقاعده کوٽائي پهريون دفعو ٿي اها اوڻيهه سئو اڻٽيهن ۾ مجمدار ڪئي. مجمدار جي کوٽائيء کان پوء اوڻيهه سئو چوهٺ ۾ جان ميري ڪزال کوٽائي ڪئي. هاڻ انهن ٻنهي کوٽائين ۾ اهو ثابت ٿي ويو ته هي ماڳ موهن جي دڙي کان پراڻي ڪلچر رکي ٿو ۽ موهن جي دڙي جي دور کان هلندو ان کان بعد جي دورن کان هلندو آخر ۾ اچي جهانگڙ ڪلچر تي ختم ٿئي ٿو. هن آمري ڳوٺ جا شهر جا تعلقات جيڪي هيا بلوچستان کان وٺي ڪري سنڌ جي باقي ڳوٺن سان هيا جن ۾ لاکين جو دڙو اچي ٿو وڃي، نهوٽو اچي ٿو وڃي، چانهون جو دڙو اچي ٿو وڃي ۽ ٿر جي هن طرف گجرات ۾ به جيڪي پراڻيون وسنديون آهن انهن سان به هن جا خاصا تعلقات رهيا. دڙو نمبر ٻه جتان هجري دور جا اوزار پڻ مليا آهن، 50 فوٽ ڊگهو ۽ 12 فوٽ ويڪرو کڏو هڻايو ويو. ان پهرين کڏي کڏي جي ٽن کان پنجن فوٽن تائين هيٺ کوٽرائيء مان پٿر جي ٽن ڀتين جا نشان مليا آهن، جيڪي ڪنهن جڳهه جي بنياد جا نشان لڳن ٿا. مليل ٺڪرن تي هلڪي ناسي رنگ جو ڪلر چٽسالي ٿيل آهي. انهيء وڙ وارا ٺڪر سنڌو تهذيب ۾ ڄاتل سڃاتل آهن. هن ٺڪرن تي مڇيء جي ڇلڙن وارا چٽ، گل، ٻوٽن جا پن، لهريدار ليڪون ۽ پکي وغيره جا چٽ چٽيل آهن. ان کان سواء ٺڪر جو چرخو، ڏاند گاڏين جا ٺڪر جا سانچا، مڻيا، پٿر جي اوزارن جا پاساڙا ۽ چٽ سالين تي ٿالهيون پڻ مليون آهن. ان کڏي جي ڇهن فٽن جي اونهائيء تي کيس ڪاري مٽيء سان رڱيل جيڪو ٺڪراٺو مليو سو چٽيل هيو ۽ اڳ ۾ ڪٿي به سنڌو تهذيب ۾ اهڙو ٺڪر نه مليو آهي. هن دڙي مان مليل ٿانء چٽسالي ۽ طرز ۾ ڏکڻ هندستان ۽ اتر بلوچستان جي پيراڻو يا گونڊياڻو يا مغل گونڊياڻي جي ٿانون سان هڪ جهڙائي رکن ٿا. ان کان بعد ۾ 1959 ۾ فرينچ ماهر آمريء جي کوٽائي ڪئي. 1959 کان 1962 تاڻي هي کوٽائي هلي، جيڪا مشهور آرڪيالاجسٽ ڪزال جي سربراهيء ۾ کوٽائي ڪئي وئي، جيڪا ٻن جلدن ۾ ڇپيل آهي. هڪ جلد ۾ رپورٽ ۽ ٻئي جلد ۾ نقشا، خاڪا ۽ تصويرون ڏنل آهن. رپورٽ ۾ چيو ويو آهي ته هتي پنج دور مليا آهن، جن مان. هڪ هڪ کان چوٿين دور تائين تاريخ کان اڳ جي تهذيب جا نشان آهن ۽ پنجون دور تاريخي دور جا نشان ڏيکاري ٿو. ماڳ جي کوٽائي ٿي رهي آهي. هن ماڳ ۾ ڪل ٽي اهم دڙا آهن، جنهن ۾ اي، بي ۽ سي. هن وقت جنهن دڙي تي ڪم هلي رهيو آهي، اهو مائونڊ سي آهي، يعني ٽيون نمبر دڙو، جنهن تي هن دڙي جي کوٽائي ٿئي پئي ۽ جيڪو مٽيريل ملي پيو، جنهن ۾ سرفيس تي توهان ڏسندؤ ته ڪجهه اڇي رنگ جي پٿرن جا ڍڳ جتي قبرون آهن جيڪي نئين دور جون آهن هاڻي جون آهن باقي ان کان هيٺ ڪلچرل مائونٽ ملي ٿو جنهن تي ڪم هلي رهيو آهي ۽ مٽيريل پڻ اوهان ڏسي رهيا آهيو جيڪو کوٽائي دوران اسان کي مليو آهي. هتي ٺڪر ۽ سپ جون چوڻيون به مليون آهن. هتي ڀت جي بنياد ۾ پٿر استعمال ٿيل آهي اهو ڪٽيل ڪٽيل حالت ۾ واريء سان گڏ استعمال ٿيل آهي. ٿي سگهي ٿو ته اها ڪنهن مذهبي عمارت جي ڀت هجي. کوٽائيء مان اهو ثابت ٿيو آهي ته صفا مٿيون تهه اسلامي دور جي ولار جو تهه آهي. ڇو ته اتان ڪاشي ۽ سانچي وارا ٿانون جو ٺڪراٺو مليو آهي، جيڪو هندستان، پاڪستان ۽ ٻين اسلامي ملڪن جي ماڳن جهڙو پڻ آهي. هي اڏاوتون گهڻو ڪري ڪچين سرين جون باترتيب آهن. انهن ۾ ڏهه فوٽن جي ويڪري ڀت ڪافي ڌيان ڇڪائيندڙ آهي، جنهن جو بنياد پٿر جو آهي. ممڪن آهي ته هيء ڀت سنڌو درياهه جي پاڻي کي روڪڻ لاء ٺاهي وئي هجي. هتي هلڪي گلابي لئي تي ڪاري چٽن سان گڏ پوئين دور جو هڙاپائي ٺڪر به رليل آهي. هي ٺڪر ڪنهن طرح پڪي هڙاپائي دور جي ٺڪر سان مشاهبت نٿو ڪري سگهجي. ڇاڪاڻ ته اهو ٺڪر هڙاپائي دور جي پوئين زماني يعني جهڪر يا چانهن جي دڙي جي مٿين تهه مان مليو آهي. جيڪو سنڌو سڀيتا جي پوئين دور ڏانهن واضح اشارو ڪري ٿو. هن زماني جا ڪجهه خاص چٽ، ڄاريون ۽ ٻوٽا جهڪر جي زماني وارا ٺڪراٺي جا آهن. پوئين هڙاپائي تهه جي هيٺان پڪو سنڌو سڀيتا جي دور وارو تهه آهي. ڇاڪاڻ ته اتان وارو ٺڪر ڳاڙهي لئي تي ڪاري رنگ سان چٽيل آهي، جيڪو سنڌو تهذيب ۾ ڄاتل سڃاتل هوندو آهي. هن ٺڪرن تي ساڳيا چٽ چٽيل آهن، جيڪي موهن جي دڙي جي اوج واري دور مان پڻ مليا آهن ۽ جيڪي سرون استعمال ٿيون آهن، اهي به تقريباً ساڳيون ئي آهن. 1962 کان بعد ۾ 2020 ۾ شاهه عبداللطيف يونيورسٽي خيرپور جي آرڪيالاجي شعبي جي چيئرمين پروفيسر ڊاڪٽر قاصد ملاح جي نگرانيء ۾ سنڌ گورنمينٽ جي تعاون سان وري ٻيهر هن دڙي جي کوٽائي شروع ڪئي وئي آهي، جيڪا اڄ به جاري آهي. خيرپور جي اسٽوڊنٽ آهيان ۽ اسان هتي ريسرچ پروجيڪٽ تي آيا آهيون آمري ۾ ڏسون ٿا وڌيڪ ڇا ٿي هسٽري ۽ ڇا ٿي ناليج ملي اسان کي پنهنجي ٽيچرس جي ٿرو ۽ ايڪسڪيويشن جي ٿرو باقي رهي ڳالهه ايڪسڪيويشن جي ته اسان کي ڪافي ڪجهه ٽيچرس سيکاري رهيا آهن نيون نيون شيون سکڻ لاء ٿيون ملن ۽ نيون نيون شيون ڏسڻ لاء ٿيون ملن هاڻي اڳتي خبر پوندي ته ڇا آهي. 2020 ۾ ٿيل کوٽائيء مان هن وقت تائين ڪا وڏي اڳڀرائي ته نه ٿي آهي، مگر مٿاڇري کان مختلف ڪلرن جون ٺڪريون ۽ هلڪي ناسي ڪلر جي مٽي هٿ آئي آهي. ڇاڪاڻ ته هيء کوٽائي اڃا مٿاڇري کان صرف ۽ صرف ڇهه کان ست انچ هيٺ ٿي سگهي آهي ۽ ماضيء جي هن ڳوٺ جا اوائلي دور اڃا هيٺ دفن ٿيل آهن. اهو به ممڪن آهي ته تري تائين کوٽائيء مان گهڻو ڪجهه ملي سگهي، جنهن جي اميد پڻ ڪئي وڃي ٿي. جيڪڏهن ماضيء جي هن دفن ٿيل دڙي يا ڳوٺ جي تري تائين کوٽائي ڪئي وئي ته اهو ممڪن آهي ته خبر پئجي سگهي ٿي ته هن شهر يا دڙي جا ڪنهن ڪنهن سان رابطا رهيا ۽ هن دڙي جو دنيا جي ڪهڙن ڪهڙن شهرن سان وهنج واپار رهيو ۽ ها اها خبر پڻ پئجي سگهي ٿي ته هن دڙي جي ماڻهن درياء سنڌ کي واپار خاطر ڪٿي ڪٿي ۽ ڪيئن استعمال ڪيو. هي تاريخي ماڳ چيو وڃي ٿو ته موهن جي دڙي کان به اڳ جو جو پاسو ماڳ آهي. انڊس ويلي سولائيزيشن جيڪو ان جو وجود پيو آهي ان جو وجود صرف ۽ صرف آهي انڊس ريور جي ڪري. انڊس ريور جي جيڪو آهي سو ٻنهي ڪپرن تي اسان جا تاريخي ماڳ موجود آهن جنهن ۾ موهن جو دڙو به مشهور آهي، لاکين جو دڙو مشهور آهي، آمريء جو ماڳ به مشهور آهي ۽ ان کان علاوه تمام ٻيا گهڻا ماڳ آهن جيڪي اسان جي عام پبلڪ تائين جيڪو آهي سو اهي انهن جي جيڪا اويئرنيس نه هجڻ جي ڪري اها اتي نه پهچي سگهي آهي. مگر سچ اهو آهي ته انڊس ويلي سولائيزيشن جا اسان وٽ هر ضلعي ۾ ٻه ٽي ٻه ٽي جيڪو آهي سو ماڳ موجود آهن. آمريء جو دڙو تمام هڪ پراڻو تاريخي جيڪو آهي سو ماڳ آهي جيڪو 1800 تقريبن 85 کان جيڪو آهي سو اجاگر ٿيو آهي ۽ آهسته آهسته پهريون دفعو ان جو 1929 ۾ کوٽرائي ٿي بعد ۾ جيڪو آهي سو 1959 کان 62 تائين جيڪو آهي سو ان جي کوٽرائي ٿي ۽ هاڻي جيڪو آهي سو وري 2020 ۾ ان جي جيڪو آهي سو کوٽرائي هلي ٿي پئي. هاڻي صرف اسان کي اها شيء ڏسڻي آهي ته جيڪا موهن جي دڙي ۽ آمريء جي دڙي جو جيڪو پاڻ ۾ تعلقات آهن اهي ڪيترا هيا، انهن جو وهنج واپار ڪنهن سان ٿيندو هيو، انهن جا تعلقات جيڪو آهي سو ڪنهن سان هيا. انهن سڀني مان جيڪا حيرت جي ڳالهه منهنجي لاء آهي خاص طور تي اها اها ئي آهي ته جيڪو کيرٿر جبل آهي ان جو جيڪو آخري شيڙو سيوهڻ کان ڪراس ڪري ٿو وڃي جنهن کي ڀڳي ٽوڙي جا جبل چوندا آهيون ان ڀڳي ٽوڙي جي جبل ۾ اسان کي جيڪو نظر اچن ٿا ته هڪڙو ٻه ڪيو نظر اچن ٿا پيا ۽ ان ڪيو جي اندر ان غار جي اندر انساني وسندين جا ڪجهه اهڃاڻ به جيڪو آهي سو ملن ٿا پيا اهو به ممڪن ٿي سگهي ٿو آئون پڪ سان نٿو چئي سگهان مگر ان پوائنٽ تي ڪجهه ريسرچ جي ۽ تحقيق جي ضرورت آهي ته ممڪن ٿي سگهي ٿو ته جيڪي اهي آمري ماڳ جا جيڪي رهواسي هيا ان غارن سان ته ڪو انهن جو تعلق ڪونه هيو ته ممڪن ٿي سگهي ٿو ته بعد ۾ اهي ئي ماڻهو وري جيڪو آهي اسان جي ميداني علائقن ڏي آيا آهن ڇاڪاڻ ته انڊس ريور جيڪو آهي ان جي جياپي جو هڪڙو جيڪو آهي سو ڪارڻ هيو ۽ ان جي ڪارڻ جي ئي ڪري جيڪي اسان جا انڊس سولائيزيشن جا مختلف ماڳ آهن جيڪي اڄڪلهه جنهن کي دڙو چئون ٿا جيڪي وساريل شهر آهن جا دٻيل شهر آهن اهي اڪثر ڪري اسان کي انڊس ريور جي ساڄي ۽ کاٻي ڪپرن تي جيڪو آهي سو ملن ٿا پيا سو اسان اميد ڪيون ٿا ته هن جيڪو آهي سو تازي کوٽرائي مان اسان جي لاء ڪجهه نيون شيون ملنديون جنهن جي اسان اميد ڪري ڪيون ٿا پيا.